هذا البنزين وهذا بنزين السيجارة؟ نعم، البنزين، بنزين السيجاره، وهذا النفتالين هو مادة السيدات بيستعملوه لتنظيف التواليتات والاراضي يا سلام. المطبخ. نعم، وهذا الماليتول مادة تستخدم في قتل او التخلص من الجرذان. لا حول ولا قوة هذا السم. وهذا الارسنيك احد السموم الاخرى، وهذا الامونيا. الامونيا اضافوه للسيجارات بالستينات وشافوا انه نسبه مبيعات لبعض انواع السجائر زادت بكثير بعد اضافه الامونيا، فلانه يسبب زيادة نسبه الادمان بشكل كبير كبير. هذا غيض من فيض، يعني هذول اللي موجودين هون. بالاضافة طبعا الورق السيجارة الموجود بيسبب الحرق، غاز اول اكسيد الكربون. يعني دكتور، الحين الواحد يشيل في ايده. اي والله. يعني انت ذكرت مجموعة من الاشياء هذا غيض المقززه من يعني. فيض، نعم. يعني يكفي بس الاشياء اللي قاعدين نشوفها. اي والله. بنزين. والفلتر اللي بيحطوه هذا عبارة عن myth، يعني بنقوله عبارة عن خرافة. هذا لا يفلتر هذه الأمور كلها، كلها تصل إلى رئة المدخنين بأشكال متفاوتة. واحنا نستسهل ونحطيها في فمنا وندخن. نعم. ندخن بنزين. أي والله، بنزين ونفتالين وأرسنيك وأمونيا وكله. كم كل المواد كلها تقريبا اللي موجودة في السيجارة؟ عدد المواد يحتوي إلى 6 إلى 7000 مادة كيماوية. وكلها ذات تأثير ضار. 400 منها ثبت تأثيرها علميا، 60% منهم، على 60 واحدة منهم على الأقل تزيد نسبة السرطان.